گھنݨا نا بیٹا۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں مانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اساں ݙو ݙیہاڑے دے بعد ویندے پئے ہیں واپسی گھر۔ گھر کولو پہلے اتھوں کو شہباز قلندر کولو اساں صرف سلام ولاوݨ آئے سے، سلام ولا کے ہݨ روانہ تھیسوں۔ اوں کولو بعد اساں سکھر ویسوں، سکھر کولو، سکھر وچ وی تہاکوں کجھ چیزاں ݙکھیسوں، وزٹ کریسوں، اتھاں وی ساݙی ویڈیو دے نال جڑے رہو، ویڈیو ساݙی شروع کولو اینڈ تک ضرور ݙیکھسو۔ جیویں ہر ویڈیو وچ تہاݙے واسطے دعا منگدے ہیں، اساں چنڳی جاہ تے کھڑے ہیں، شہباز قلندر کھڑے ہیں، تہاݙے واسطے دعا منگدے ہیں، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک اپݨے پیارے سوہݨے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ اڄ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨی ہے مزیدار ویڈیو۔ ٹائم ہے 8:30 the time تھیندا پئے۔ اساں بس اے سلام ولا کے ہݨ واپس تھیسوں۔ ول اڳوں وی تہاکوں ݙکھیسوں، جتھاں جتھاں اساں ویسوں، وزٹ کریسوں، گھمسوں پھرسوں۔ ساکوں تاں ٻہوں مزہ آندا ہے۔ ساکوں تاں ٻہوں مزہ آئے۔ تہاکوں آئے یا نہیں آئے، ساکوں ٻہوں مزہ آئے۔ نعرہ حیدری۔ اساں ہݨ زیارت بند کر گھدی سے، سلام ولا گھدے سے، ہݨ اساں واپسی اپݨے گھر ویندے پئے ہیں۔ اڄ چوتھی ݙینہوار ہے، ساکوں سفر اچ گزردی ودی ہے۔ تہاکوں آواز کولوں ہی پتہ لڳدا پیا ہوسی میݙے۔ اساں ہک ݙینہوار سفر کیتے، پوری ݙینہوار سویر نال چڑھے ہیں، شام دا لتھے ہیں 6 وڄے۔ ول جیڑھا نا اتھاں آئے سے، وت ایݙو شہباز قلندر دی تیاری ہے۔ ول ہک ݙینہوار سفر اچ اݙے لڳی ہے، آنڄے آنڄے لڳی ہے۔ ول ݙو راتیں اتھاں ٹکے سے، وزٹ وغیرہ کیتے سے۔ ول اوندی ولدی ݙینہوار وت سفر اچ گزاری سے۔ ہݨ اڄ سفر اچ ویندے پئے ہیں تے اڳوں وت وزٹ کرنے۔ تقریباً اساں رات دا ونڄ پہنچسوں، 12، 1 وڄے اتھاں رات ونڄ پہنچسوں۔ تے ٻہوں تھکیڑا تھیا ودے، ٻہوں تھکن تھئی ودی، اکھیں پھٹ ڳئن پوری۔ اڄ تریجھی ݙینہوار ہے، تقریباً رات اساں پوری رات ستے پئے ہیسے۔ پوری رات شہباز قلندر دے دربار اچ رہ ڳئے سے تے ہک منٹ وی اساں اکھ لا کے کائنی ݙٹھی، ستے کائنی سے۔ ہݨ اکھیں پھٹدیاں ٻیٹھن، سر کوں چکر آندے ٻیٹھن، طبیعت یعنی کہ بالکل خراب خراب لڳدی پئی۔ تے میݙے پیر وی کافی سڄے ودن، پیر ہی سڄ ڳئن میݙے۔ سفر دے دوران ہی میں پیر سڄ ویندن۔ اڄ ساݙی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ رات اساں تقریباً روٹی کھادی ہے، اساں تقریباً 12، 1 the time ہے، اساں روٹی کھادی ہے۔ لیلا کٹھے نے، لیلا کوہ کے ول اوکوں بریانی پکائی نے، اوکوں تقسیم کیتے نے، ونڈیے نے، تاں لنگر چلائے نے۔ تے تقریباً تقریباً 1، 1:30 بجے اساں روٹی کھادی ہے۔ اڄ تریجھی ݙینہوار ہے، ستے تک نہیں سے اساں۔ تہاکوں چہرے کولوں ہی پتہ لڳدا پیا ہوسی، ٻہوں سارے سوجن ہی تھئی کھڑی ہے منہ تے، منہ تے وی سوجن تھئی کھڑی ہے۔ کافی سارا رش ہے، رات تاں ٻہوں رش ہے، اتنا رش ہے کہ اتھاں لت رکھݨ دی جاہ کائنی، لیکن ہݨ وی بندے ڈھیر سارے ہن، عورتاں ہن، جوان ہن، مرد وغیرہ ٻہوں سارے ہن۔ یعنی کہ ٻہوں خوبصورت ہے پئی دربار، ٻہوں زیادہ خوبصورت ہے۔ ماشاءاللہ، ݙٹھے وے، اے کتنا خوبصورت چمکدی کھڑی ہے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ہے، ٻہوں زیادہ۔ او وی میں چھوٹی نظر، او وی کافی ساری، یعنی کہ محنت تھئی کھڑی ہے، ٻہوں ساری، جیویں سونے دی کار سونا چمکدا کھڑا ہوئے، ایویں چمکدا کھڑے۔ بڑا خوش نصیب ہیں اساں اتھاں آئے سے۔ کافی سارے عورتاں، بندے وغیرہ۔ حالی ایݙو کم وغیرہ تھیندا پئے۔ ٹائم تھیندا پئے 9:30 دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ اساں جیڑھا نا روانہ تھیندے پئے ہیں۔ ہاں، اساں هاڻي نڪتا آهيون. خوبصورت دربار آهي. لال باغ تي هلندا، اتي ٿورو سائين زيارت ڪندا، وري بس پوءِ وري هليا اينداسين، هيڏي هوڏي نه وياسين. ها، وري پوءِ هڪڙي زبردست. ها؟ ٻہوں مزہ آئے، ٻہوں مزہ آئے۔ ڀلي وڌي ويا. سارے کوں مزہ آندے دربار تے۔ سيوهڻ سان گڏ هلو. ڪمينٽس لائيڪ ضرور ڪرائي. ها. ڪمينٽس ضرور ڏسيسو. ها. پرتي وري ڪاڏي آ؟ اي ٻاهر آ ٿورو سائين کي. لال باغ. لال باغ ڏٺل ٿا. اڳلی ویڈیو تک ضرور ملسوں۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔